بھی خیر اوئے۔ السلام علیکم، فقیری منڈا 786۔ کائنی پا تے ویندا۔ اچھا، باغ جتی کائنی پا تے ویندا؟ یا، کیونکہ محنت۔ ایہو ہݨ کتنے دا وکیا، پتہ ہے تہاکوں؟ 50، 60 روپے دا ہے۔ 50، 60 روپے دا۔ تے اتنا میں نقصان برداشت کیتی کھڑاں۔ فقیری منڈا دی ٹیم تاں ݙیکھو، فاروق بھائی کوں ݙیکھو، اڄ بھی، اڄ فری جو ٻیٹھے۔ تھوڑا جیہاں یعنی کہ حساب کتاب تھیا ودا آؤٹ۔ صحیح۔ السلام علیکم دوستو، welcome to back فقیری منڈا 786۔ تاں دوستو، اڄ عاطف گماݨی آیا کھڑے وے فقیری منڈا 786 دے چینل تے۔ جیڑھے اتھوں دے علاقے دے، بختیاریں علاقے دے، بیٹ امن چاکیال سارے علاقے دے جیڑھے مشہور یوٹیوبر بݨے ودن، زین خان، عارف خان تے فاروق خان، انہیں دی زندگی دی خیر ہو۔ تاں اے ولاگ بݨدا پئے سپیشلی انہیں دا اور انہیں دے چینل تے ہی ویسی۔ تاں اڄ آئے ودے ہن جگہ تے، موٹر سائیکل فاروق خان دا کھڑے وے اور اے باغ وی سارا فاروق ہونیں دا، عارف ہونیں دا وی، اتھائیں انہیں شوٹنگ کریندے ہیں اور انہیں دا ولاگ شروع کیتا۔ ڄل تے انہیں کوں ملویندے ہیں، میٹ اپ کریندے ہیں کہ او ڈرامے وغیرہ کیوں بݨیندے ہیں۔ تاں انہیں کوں سݙیندے ہیں، سݙ جیویں مریسوں او اپݨے آپ آویسن۔ تاں فقیری منڈے دی ٹیم جیڑھی ہے حاضر تھیا وے، ہک منٹ پہنچ تے جیویں ݙسیندے ہیں۔ یار میک تاں نہیں لبھدی، میک تاں کل آلی زین خان دا۔ زین خان، السلام علیکم۔ حاجی صاحب ٹھیک ہو؟ مزے ہن؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ، فٹ فاٹ ہو؟ مزے ہن۔ استاد جی، ٻئے بندے تیرے کتھے ہن؟ ٻئے آ ڳئے، آ ڳئے۔ اے عارف بھائی اپݨے کم وچ کھڑے۔ عارف بھائی سلام تھی ڳیا۔ وعلیکم السلام بھائی۔ عامر بھائی کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے عارف بھائی؟ تاں زندگی دی خیر اوئے۔ السلام علیکم، فقیری منڈا 786۔ اوئے آخری ہے اوئے۔ گودا میݙی سیٹ ہے۔ اچھا، ایندے اُتے ٻاہندی؟ ایندے اُتے ٻاہندے سے، جینکوں ملݨا ہووے ساݙے نال فوری رابطہ کرے، اساں ملسوں۔ ہاں ٹھیک ہے۔ باقی ساݙا یعنی کہ پہلے ڈرامے بݨیندے ودے ہاسے، ہݨ یعنی کہ اچانک ویڈیو بݨائی سے ایمرجنسی دے وچ اچانک۔ صحیح ڳالھ ہے۔ موسم یعنی کہ صحیح کائنی۔ صحیح ڳالھ ہے، ٹھیک ہے، واقعی۔ اوندی وجہ توں یعنی کہ اساں تھوڑا جیہا پیسٹ بݨیندے پئے سے تہاݙے واسطے۔ جیویں، وے جیویں۔ ٹھیک ہے، باقی عاطف گماݨی ساݙے کنے خود آ ڳئے، ݙیکھ گھنو، ساݙے کنے تابعدار ہے تے اور یعنی کہ ساݙے چینل تے اُتے وزٹ چنڳا بندہ کریندا پئے تے ساݙے نال ودے ہوئے ہیں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تاں جیویں دوستو تہاکوں پتہ ہے جیڑھے زین بھائی ہن دے ݙیکھݨ والے وے، چاہݨ والے وے، کیونکہ او انہیں دی اصل جیڑھی فیلڈ ہے، اصل جیڑھا انہیں the content ہے، او ہے ڈرامے وغیرہ بݨاوݨ، ٹھیک ہے، کامیڈی ڈرامے وغیرہ، فنی ویڈیو بݨاوݨ۔ تاں اڄ انہیں کول ٹائم شارٹ کٹ ہا، میں وی انہیں دے علاقے چ آیا کھڑاں تے انہیں آکھے جیڑھا نا اڄ اساں بݨیندے پئے سے ولاگ۔ تاں اڄ انہیں دا ولاگ بݨائے سے، اڄ انہیں دی جیڑھی اے جگہ ہے، مین جگہ ہے، اے کیا کرنا کھڑی استاد جی؟ فقیری منڈے 786 دا یعنی کہ ہک سٹیپ ہے۔ سٹیپ ہے، جیویں۔ تاں ہوئے۔ حقہ پیندا کر، حقہ۔ تاں سنگت جیویں تہاکوں پتہ ہے، میں وی سنگت آہدا پیاں، میں جا دوستو تاں سنگت آہدا پیاں۔ تے اے انہاں دا یعنی کہ باغ وے، سارا ماحول وے، باغ دا تہاکوں امبیں دی ترتیب ݙکھیندا ایں ولاگ دے اندر۔ تاں جیڑھا بھرا فقیری منڈے 786 دا ولاگ ݙیکھسے، مہربانی کر تے انہاں دے پیج کوں فالو کرو، انہاں دے چینل کوں سبسکرائب کرو، گھنٹی دا بٹن دباؤ۔ اور محنت کریندن، بھراویں دی مہربانی ہے۔ تاں دھپ دے اندر ویڈیو بݨیندن، چھاں دے اندر بݨیندن، کوئی انہاں دا موسم دا ݙکھاوا کائنی۔ باقی اڳلا جیڑھا پارٹ کریسن فاروق وی، او وی ݙکھیسن۔ جنہاں دا وݙا صدر ہے زین بھائی ہن، ایڈیٹر ہے عارف بھائی ہے، باقی جیڑھا فاروق بھائی خود شوٹر ہے، پروڈیوسر ہے۔ اوندے بعد جیڑھا نا آپاں سکھاوݨی ہے تھوڑی بہت ایڈیٹنگ، جیڑھی کمی کوتاہی عارف بھائی کوں راہندی ہے، او وی ایڈیٹنگ ہیں ولاگ دے وچ سکھیسوں۔ جیڑھے بھرا کوں ایڈیٹنگ سکھݨی ہو، او ولاگ وچ ونڄ تے ݙیکھ سڳسی، ایں ولاگ دے اندر ایڈیٹنگ وچ۔ چلو عارف بھائی، پہلے پہلے تھوڑا جیہا انہاں کوں وزٹ کروا گھنو باغ دا، جی ہاں۔ جتھاں تساں شوٹنگ کریندے وے، ٹھیک ہے؟ جی ہاں۔ اوندے علاوہ ٻاہر تے ایڈیٹنگ سکھیندے ہیں؟ جی ہاں۔ آ ونڄو ول تہاکوں باغ دی ݙکھیندے ہیں، آ ونڄو۔ تاں آ ڳئے انہاں دے باغ ہے، فاروق بھائی دے باغ وچ آ ڳئے ہیں۔ اے عاطف بھیا، میݙی ڳالھ سُݨ، اتھاں میں لہساں جتی۔ اچھا۔ سب توں پہلے میں اندر جتی کائنی پا تے ویندا۔ اچھا، باغ جتی کائنی پا تے ویندا؟ جی ہاں، کیونکہ محنت دی ڳالھ ہے۔ واہ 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 واہ۔ عاطف بھیا، ݙیکھ کتنا میݙا نقصان تھیا پئے۔ واہ واہ واہ، بالکل۔ کوئی بندہ یعنی کہ نہیں اے کم صحیح کریندا پیا، پتہ نہیں کیا چکر ہے، ݙیکھو۔ صحیح ڳالھ ہے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ایہو ہݨ کتنے دا وکیا، پتہ ہے تہاکوں؟ 50، 60 روپے دا ہے۔ 50، 60 روپے دا۔ تے اتنا میں نقصان برداشت کیتی کھڑاں، تے ولا وی میݙی ہمت ہے۔ چلو اللہ خیر کرے، اللہ خیر، اللہ تے چھوڑے۔ زین خان، اڳوں اپݨے چکر لواؤ تساں۔ جی ہاں، جلو، جلو۔ آؤ، آؤ۔ آؤ۔ ٹھیک ہے۔ ہاں یار، اے وے فقیری منڈے ٹیم دا باغ، جیڑھا انہیں دے یعنی کہ جائیداد دے وچ ڳݨیا ویندے اور اتھائیں انہیں دی شوٹنگ تھیندی ہے، اکثر شوٹنگ تھیندی ہے۔ اگر کہیں بھرا کوں ملݨا ہووے تاں رابطہ کر تے تھیندے۔ ٻدھیا دے فقیری منڈے۔ اچھا، اتھائیں ٻدھیا ہوئے۔ اے اتھاں ساݙا یعنی کہ دم اور ووٹیں والے الیکشن والا یاد ہے تہاکوں؟ الیکشن والی ویڈیو آئی ہئی، ووٹیں دا سلسلہ جاری کیتا سے، او ہݨ یعنی کہ ماشاءاللہ بند تھی ڳئے۔ صحیح ہے۔ ہک ویڈیو پاوݨ نال او ووٹیں والا کریکشن سارا بند۔ واہ بھائی واہ۔ ٹھیک ہے، تے باقی اتھاں تعویذ پھل اساں آپ ݙیندے سے۔ تعویذ پھل، اے جگہ ہے جے تعویذ پھل ݙیندے نے۔ تو اے ٻیٹھی ہے فقیری منڈے دی ٹیم، تے ݙیکھو فاروق بھائی کوں ݙیکھو، اڄ بھی، اڄ فری جو ٻیٹھے نا، اڄ کوئی ڈرامہ وغیرہ کائنی بݨیا، لیکن انجوائے کیتی پئے۔ باقی اوندے نال ٻیٹھے ہوئے زین بھیا جیڑھا صدر ہے، فاروق بھائی خود پروڈیوسر ہے، اوندے نال ہے عارف بھیا ایڈیٹر ہے۔ عارف بھائی ماشاءاللہ اچھا ویڈیو ایڈٹ کریندے، جیڑھا اپݨا سارا انجام ݙیندے کم دے اندر۔ باقی بھیا میں آہدا پیاں کہ تساں جیڑھا نا ہک توں ݙو لڑکے ٻئے جیڑھے نا تہاکوں ضرورت ہے، او رکھو اپݨے نال، مخلص اور پکے بندے رکھو زین بھائی۔ جی ہاں، بے شک۔ رکھیسوں، ٹھیک ہے، تھوڑا جیہاں یعنی کہ حساب کتاب تھیا ودا آؤٹ۔ صحیح ہے۔ تے تھوڑا جیہاں یعنی کہ باغ شاغ دی پٹائی تھیندی پئی ساݙی۔ صحیح ہے۔ او وی یعنی کہ چینجنگ مینجنگ کریندے پئے سے تے ہݨ یعنی کہ کم شم سدھا کر تے نا، صحیح ہے۔ انشاءاللہ ولا اپݨے کم دھندے چ آ ویسوں۔ صحیح ہے۔ بے شک تہاکوں لڑکیاں کوں تنخواہ ݙیوݨی پئے، مہینہ ݙیوݨا پئے، لیکن تساں ایں کم انہاں بندیاں کوں رکھݨے۔ نہ، نہ، ٹھیک ہے۔ تنخواہ والے واروں آپاں مار نہیں کھاندے، تنخواہاں ݙیندے سے۔ صحیح ہے، ٹینشن نہ کرو۔ باللہ جے آپاں کوئی کہیں دا پیسہ کینسے رکھیندے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بندے سے، ساݙی ٹیم ماشاءاللہ اے مستقل ہے۔ صحیح ہے، مستقل ٹیم ہے تہاݙی۔ یعنی کہ مضبوط ٹیم ہے۔ ٹھیک ہے۔ کوئی ساݙے وچ منافقت کائنی۔ واقعی صحیح ڳالھ ہے۔ ٹھیک ہے، باقی یعنی کہ جیڑھا ݙیکھ گھندے سے، پرے گھندوں بندہ۔ واقعی صحیح ڳالھ ہے۔ ٹھیک ہے، پرے گھندوں تے پتہ ہے پراݨ بندے ٻیٹھے سے۔ اکھ اچ اکھ پا تے۔ گھندے سے بندے کوں جو بھئی اے منافقت کریندا پئے، ایندے توں سائیڈ تے۔ صحیح ہے۔ بس، ایہو کجھ کر سڳدے سے۔ باقی دوستو، جیویں تہاکوں ݙکھایم فقیری منڈا 786 دی ٹیم دا ماحول ݙکھایم، اے وے نے سادہ ماحول، اے سمپل ماحول وے جیویں گزریندن۔ باقی جیڑھا دیرے وغیرہ دا، کوٹھیاں وغیرہ کھڑے، اتھے ہی اکثر شوٹنگ کریندن، اگر کوئی گنجائش ہوئے تاں ٻئی جا تے ویندن۔ تاں اڄ دا ولاگ اتنا بڑا ہے، اتنا انفارمیشن ہے، کیونکہ انہیں کول کامیڈی بݨاوݨ دا کوئی طریقہ کائنا، نہ کوئی سسٹم ہے، کیونکہ میݙا آوݨ دا اصل مقصد اے ہا کہ انہیں کوں تھوڑی بہت ترتیب ݙیوݨی، خود وی تکڑے نال الحمدللہ کجھ انہیں کول سکھݨ کوں ملدے، کجھ ساکوں، اساں وی انہیں کوں سکھیندے سے۔ تاں اڄ دا ولاگ کریں بھئی اتھائیں اینڈ۔ تاں مہربانی کر تے جیڑھے میݙے ݙیکھݨ والے پنج چار ہو یا فقیری منڈا دے ݙیکھݨ والے جیڑھے ہو پنج چار، تاں مہربانی کر تے زین بھائی ہوندے کوں پیج کوں فالو کرو، پیج تے ولاگ ہوسے اور چینل تے ہوسے، تھمبنیل بڑے سو زبردست کر تے ولاگ ہوسے، ایڈٹ تھیسے۔ تاں جلدی جلدی ونڄ تے سویرے سویرے جیویں آوے یا جیڑھے ویلے اپلوڈ کریں تاں فالو کراوے اور شیئر کراوے۔ مہربانی۔ اڄ دا کریں بس اتھائیں ولاگ شروع۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔